مسیت پلیت کنے، میں انعام گھنݨے رب قدیر کنے۔ سبحان اللہ۔ اے شمراں، تیݙا ہی مقصد ہے، میݙا ہی مقصد ہے۔ ہک پاسے ہٹ ونڄ، ساݙے گھرانے دی ریت ہے۔ اساں سر سجدے اچ ݙیندے ہوندے ہیں۔ جیڑھی نماز دی خاطر اکبر جیہاں پتر کوہائی ٻیٹھاں، غازی جیہاں ویر کوہائی ٻیٹھاں، ہک پاسے ہٹ ونڄ، پہلے نماز پڑھساں، سر سجدے اچ رکھیساں، ول مردیہ وی کر گھنیں۔ لوگو، مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ اپݨی کتاب دے اندر لکھے، فرمائن جݙاں سخی حسین نماز دی تیاری کرݨ لڳے، آسمان دو منہ کر تے حسین آہدے، مولا، میں نماز پڑھݨی ہے، میکوں وضو واسطے پاݨی نہیں لبھدا، میں وضو پاݨی نال کیویں کراں؟ تیݙا فرمان ہے، پاݨی نہ ہووے، پاک مٹی نال تیمم کر گھنو۔ میں حسین دے بازو کٹیج ڳئن، میں تیمم وی نہیں کر سڳدا، میں نماز پڑھݨی ہے، تیکوں سجدہ کرݨے۔ قبلہ مفتی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ لکھے، آسمان دنیا توں غیب وچوں آواز آئی ہے، حسین گھبرا نہ، توں ہی میݙا ہیں، نماز ہی میݙی ہے۔ حسین، توں ساجد میݙا ہیں، سجدہ میݙا ہے۔ اے عشق دی نماز ہے، عشق دی نماز وچ وضو دی لوڑ نہیں ہوندی۔ توں سجدہ کیتی آ، سجدہ ڄاݨے تے رحمان ڄاݨے۔ آؤ اے دھرتی دے لوگو، اللہ قبول فرماوی، اللہ عزت ݙیوے۔ میرے نبی دے دیوانیو، سخی حسین فرمائے، مولا، عرض کیتی، مولا، میں نماز پڑھݨی ہے۔ قرآن دے قاری یارو سئے سئے ݙٹھے، تے نماز دا قاری حسین۔ ایویں نہ کوئی پڑھی، نہ کوئی پڑھ سڳدے، او جیویں پڑھی تے نماز حسین۔ او توڑے جسم ہا بند تیراں وچ، نہ چھوڑی نماز حسین۔ نماز تے ماݨ، نماز اڳوں تے نماز دا ناز حسین۔ تکبیر! نعرہ رسالت! عظمت حسین! نماز تے ماݨ، نماز اڳوں تے نماز دا ناز حسین۔ پکائی ٻیٹھے وے جملہ۔ ہاں، مولوی صاحب تقریراں کر تے تھکے ڳئے، نعت خوان نعت خوانی پڑھ تے تھک ڳیا، جو ستا جو ہے فجر ڳئی۔ اے سݨو حسین دا ذکر، مشن، فکر حسین۔ آخری وقت آئی، حسین سجدہ ہی کر کے ݙکھائے، سر کٹیج ڳئے۔ یزیدیاں کہ ہݨ حسین چپ کر ویسی، اساں چپ کراوݨ پئے ہیں کہ اے یزید دے خلاف نہ ٻولے، یعنی باطل دے خلاف نہ ٻولے، پر جیڑھے حق والے ہوندن، او کٹیجݨ دے بعد ہی حق پرستی دا اعلان کریندے رہندن۔ انہیں جیڑھے سر کٹے نا، دھڑ انج تے سر انج، ول جو ݙٹھے نے، دھڑ دے انگ انگ وچوں قرآن دی آواز ہئی، زبان حسین وچوں قرآن دی آواز۔ انہیں ول سانگ تے چاڑھے، ول سانگ تے حسین قرآن پڑھیے۔ راضی ٻیٹھے وے؟ فجر میں پہلے عرض کر ڳیا، پڑھی ٻیٹھے سے تے شکر ہے، وہ خوش تھیا کر۔ اے قبلہ صاحب بھی فرمیندے پئے ہن، 20 20 زناور بندے دے مر ڳئے، 5 5 لکھ دی ڳئوں ہکے لنگی مر ڳئی ہے۔ اللہ قبول فرماوے، اللہ عزت بخشے۔ ہکے لنگی مر ڳئی ہے، توجہ کیتی ٻیٹھے وے؟ ڈھڳ دے ڈھڳ سٹ ڳئن، بھاݨے خالی تھی ڳئے۔ میݙا جیڑھا تجربہ ہے نا، میں اے نہیں ݙٹھا جو پہلے مسجد وچ پنج نمازی ہوون تے ہݨ جو وبا آئی ہے 10 نمازی تھی ڳئے ہوون۔ مولوی صاحب، اڄ جانی نماز نہ پڑھو، اللہ ناراض تھی ڳئے، اللہ وݙے عذاب نہیں ݙیندا، چھوٹے چھوٹے دڑکے ݙیندے، متاں ونڄے۔ توجہ ہے؟ ساݙا کجھ پیا تھئے، ساکوں والی پرواہ کائنی، جتھاں ونڄݨا ہا اتھ نسے ڳئے۔